الف با تا ثا جیم الف لام الف لام الف با الف لام الف لام خواب الف لام میم الف لام میم صاد حمزہ زبر آ حمزہ زیر ای حمزہ پیش او میم دو زبر من میم دو زیر من میم دو پیش من حمزہ زبر آ با زبر با آبا دال دو زبر دن آبادن حمزہ زبر آ حا زبر حا دال دو پیش دن آحادن با کھڑی زبر با یا کھڑی زبر یا